السلام عليكم وبركاته، معكم فيصل. طبعا مقطع جبنا لكم بحلقة الأولى من سلسلة جديدة بالقناة. طبعا إلى الآن ما حددت اسم للسلسلة، لكن بما أن يعني الحلقة الأولى، بس الحلقة الأولى راح أسميه جرب حظك. فإذا يعني كنت حاب تعطيني اسم بدال اللي أنا حاطه الحين، اكتب لي بالتعليقات. عموما يا عيال راح أفهمكم الحين كيف السلسلة. تعرفون في زي اللعبة اللي يكون في دائرة ويدورونها وتيجي على مثلا حاجة زي كذا، واللي جت عليه يعني يفوزوا او شيء زي كذا، لعبة معروفة، ما ادري شو اسمها بالعربي والله. عموما انا الحين راح ادور البتاع هذه وراح تطلع اسامي جنود، فانا راح ادورها 4 مرات، والجنود اللي راح تطلع لي راح اكون عنها تشكيلة، او راح اكون عنها ياب تشكيلة، وراح اهجم عليه واحاول اني اجيب 3 نجوم. فاللي يبغاكم تكتبوا لي بالتعليقات ارقام كم مرة تبوني ادور البتاع هذا، كم مرة تبوني ادوره. عموما ان شاء الله تعجبكم السلسلة، وعشان هذه اول حلقة راح ادورها 4 مرات ونشوف حظنا كيف. يلا بسم الله، يلا هذا اول مرة، اول واحد. يلا مين بيطلع؟ Barbarian. Okay، جيش راح يتكون من Barbarian ومين بعد؟ يلا يلا يلا، Barbarian Hogs. هذا احلى شيء باللعبة هذه، يعني يجيك اشياء شاطحة ما قد جربتها اول. Barbarian Hogs Goblin، وش Barbarian Hogs Goblin، وش بعد؟ اخر واحد Barbarian Goblin Hogs ومنطاد. والله جيش شاطح يا عيال، مرة شاطح. عموما الان راح اجهز بال army camp الجيش هذا وبرجع لكم. يلا برب. Okay يا عيال، زي ما تشوفون سويت الجيش، يتكون من Hogs Goblin Barbarian ومنطاد مثل ما طلع لنا. سويت 24 Hogs، 20 Goblin، 35 Barbarian، و9 منطاد. ومشروبات اللي سويته 2 تسريع، 2 تجميد، 1 heal، 1 poison. فالحين يعني بدور على واحد زين للجيش هذا وبرجع لكم. يلا برب. Okay لقيت القرية اللي راح اهجم عليه. صراحة هي قرية شوي مفقعة ضعيفة، لكن انا بس ابغى الموارد. عندي تقريبا 300,000 ذهب و200,000 الكسير تقريبا، و2000 dark، شيء مرة حلو. فبحاول برضو اجيب 3 نجوم، لكن اول شيء الملك هذا راح ينكبني، ف اتوقع اني راح اهجم من فوق زي كذا، احط البالون بعدين وراهم ال Hogs على طول. او خليني احط ال Hogs عشان بحاول انهم يشيلون هذا. فيلا بسم الله، نحط Hog واحد نشوف وين بيروح. Okay في تسلا بعد. Okay انا باجي من فوق، بعدين اتوقع بيمسحون كل هذا اذا يعني كان حظي حلو. عموما يلا بسم الله نحط ال Hogs. يلا درعمو. مشكلة ما حطيت ذاك ال heal الكثير، لكن ايش نسوي عاد. نروح heal المنطاد، نحط المنطاد هنا. يلا نحط heal هذا، تسريع تسريع. يلا بسم الله درعم. Okay هو عنده Hogs. Okay بنحط هنا سنافير. يلا يروح روح روح، خذوا خذوا خذوا. والله ما ادري تفقع، شكلي خسرت ولا لا؟ لا ان شاء الله ان شاء الله نفوز. تفقعت ولا لا؟ والله ما ادري. نحط الملك هنا وناخذ على الاقل البيت، ما ادري لو نقدر ناخذ نجمتين، بس احنا النجم ان شاء الله ضامنينه. اوه والله ال Hogs صفقوا ابو ال Hogs حقي، طب القهر والله قهر يا عيال. Okay خلينا ناخذ البيت وننحاش، خذ البيت ونحاشه. لو تصدق عندنا هذا، روح الملك، روح الذيب، روح الذيب. ما ادري عاد لو يمدينا نجمتين اتوقع انه شيء مستحيل، لكن نجمة واحدة يمدينا. اتوقع نجمتين نقدر بعد يا عيال. والله عندي 2 تجميد ما استخدمتهم لاني كنت مركز زحت وسحبت الام من فوق. الجنود روحوا يا سنافير، على الاقل ياخذوا هذه اذا اخذوها خلاص يكون وضع في السليم. يلا يلا خذوا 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 خذوا. اوه الملك بتموت. كويس كويس، شكله بستخدم تجميد. والله استخدم تجميد ولا ما له داعي؟ يلا نستخدم تجميد يا شيخ، يمدينا النجمتين ان شاء الله. يلا يلا يمدينا يمدينا. حلو حلو. لا يا الملك ايش فيك قاعد تركزين الوضع غلط غلط. يلا خذوا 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 اللي تقدر عليه، خذوا اللي تقدر عليه. الملكة بتموت وهي قاعد تاخذ هذا، قاعد تشيل لا رميت بالغلط. هذا مشكلة ال PC لما تزوم بعض احيانا، يعني كأنك ضغطت زر، فتوني هذا ما ضغطت زر ولا شيء، لكن رميت ال freeze بالغلط. عوافي، جبنا نجمتين. للاسف كان ودي اجيب ثلاث نجمات، لكن ايش نسوي عاد؟ لكن والله كويس، جبنا نجمتين. يلا خذ اللي تقدر عليه ملك. okay حلو، اخذت اللي قدرت عليه. okay حلو، 200,000 و131,000. حلو حلو. انا للاسف لو اني زودت من البالون كان وضعي بالسليم، لكن ايش نسوي؟ المفروض لو اني قاعد اجمع ال hogs ازود من ال heal، لان ال hogs بدون heal ما يعني ما راح يكونوا لهم فايدة. لان انا كان ودي اهجم على town hall رقم 10، لكن شفت ان هذا عنده مورد، قلت يلا. عشان زي كذا كنت مجهز freeze لل inferno. فعوافي، خذينا النجمتين وخذينا مورد، لا بأس. فبس على هالك كان ديما، يعطيكم الف عافيه مشاهدة، شكرا متابعة، نشوفكم على خير، السلام عليكم.